كشمير نتلقى شفيل لجانا الى نعم راجع عبد صاحب شاليار الى نعم راجع رشد صاحب شاليار نتلقى شاليار راجع رميز صاحب كالاتب نتلقى راجع رمزيم صاحب شفيل لجانا الى نعم راجع شاهد صاحب إننا نعرف زائد بات صاحب سهرين نتعلق ہے شفیلد نے اندر آنے إننا سارے بھائیان ایک سوسی محبت نے نال اور بالخصوص میرے بھائی راجہ عمران صاحب سٹوک نظر جٹ صاحب روش ڈلتا ہے إننا نعرف زائد بھائی چودری خالد گجر صاحب
بومبري آل بومبري گروپ انہوں سارے بھائیاں دی نظر راجہ زائد صاحب سیاسا متعلق ہے ایلزبری چونے انہیں ایک سوشی محبت رہنا کوشش کرنا ہی تو بول اڑیں گے ترجمة